Chers économistes, salam alaikum, مرحبا بكم في la 300 économique. في هذا l'épisode ان شاء الله غتكون هي la suite ديال l'épisode اللي من قبل اللي غادي نهضروا فيها en général على l'état de solde de gestion. في l'épisode اللي من قبل on apprend le CPC, خدينا واحد le CPC ديال واحد الشركة. Et par la suite درنا عليه récapitulation. Ça marche en ce qui concerne واحد تذكير عام بشنو هما les composants ديال CPC, comment on calcule les différents résultats qui existent sur le CPC. هذا هو CPC اللي كيف ما قلت لكم. دونك راه غتلقاوه au niveau ديال الديسكريبسيون ديال لا فيديو اللي من قبل حتى هاد لا فيديو ان شاء الله غنخلي لكم شي PDF au niveau ديال لي ليان في لا ديسكريبسيون. Par la suite خدينا كيف ما قلت لكم باللي باش باساج au niveau ديال la comptabilité générale au niveau ديال l'analyse financière كنحولوا هاد لو سي بي سي en état de solde de gestion اللي هي طابلو اول بارتي شفنا في الابيزود الاولى اللي هي الطابلو دو فورماسيون دي ريزولتا اللي من خلاله قلنا بلي غادي نخرجوا 3 ديال لي برينسيبaux indicateurs tels que la marge brute de survente اللي هي vente de marchandises moins achat de revente de marchandises, marge brute il y a plutôt la valeur ajoutée, il y a la marge brute moins la production, plus production moins la consommation, et l'excédent, l'insuffisance brute d'exploitation, les voilà la valeur ajoutée, plus subvention, moins impôt, moins les charges. Et كيف ما قلت لكم les autres résultats ce sont des données au niveau ديال CPC, يعني حتى شي حاجه ما كنقدروا انا حتى حاجه ما كنديروها غير اننا اون كالكول هذيك لا مارج brute ولا valeur ajoutée ولا l'excédent brut. دونك كلشي راه كيكون sur le CPC. يعني كلشي واجد كيف ما قلت c'est une partie اللي هي très importante et très facile à faire au niveau de l'état de solde de gestion. On passe pour le tableau اللي حنا كيهمنا au niveau ديال ce qu'on appelle l'état de solde de gestion اللي هو la capacité d'autofinancement. Super. Donc avant d'entamer le cours هذا انا je vais vous parler brièvement على le financement dans l'entreprise. Ça marche. Donc اي شركه باش توقف l'activité ديالها donc il faut que elle finance son activité. مزيان كيفاش غتفينانسي هذيك الاكتيفيتي؟ يعني كاينين بزاف ديال لي سورس ديال فينانسمون. اول سورس بلوتو هي la part des associés. Ça veut dire quoi? يعني l'entreprise ملي كتكريا pour la première fois كتفتح الباب لي associés انهم يكونوا معها يعطيوها ce qu'on appelle واحد la part au niveau ديال الكابيتال، يساهموا في الكابيتال ديالها باش هما par la suite يكونوا ce qu'on appelle des associés. Et en même temps l'entreprise تقدر انها تفينانسي l'ensemble ديال les opérations ديالها telles que les opérations d'investissement يعني l'acquisition ديال واحد la machine par exemple ou les opérations d'exploitation telles que l'achat de matières premières ou l'achat de marchandises ou des produits finis. C'est clair. Deuxième source تقدر تكون une source ديال les institutions financières. يعني l'entreprise تقدر انها توجه نحو البنكه ولا les institutions financières les plus proches ليها وتطلب منهم des crédits. Ça marche. يعني باش تفينانسي هي les opérations ديالها. يعني l'entreprise كتحاول ما امكن انها تقلب على واحد الفينانسمون اللي يكون قريب ليها بزاف بان تضمن انها تفينانسي بيه لي اوبيراسيون ديالها. دونك ملي كنهضروا على لا بنك هنا الفينانسمون ديال لا بنك لو بروبليم اللي كاين فيه سي كو l'entreprise ما كتبغيش انها تلف ce qu'on appelle واحد لو بول دو نيج. Ça veut dire quoi? بلي اي انستيتيوشن فينانسيير ملي كتلفك بيان سور ما يمكنش لها انها تلفك فابور، بيان سور غتلفك سور لا باز تاع تو دانتيري اللي كيضمن ليها لا ريمونيراسيون ديال لوبيراسيون ديالها. Ça marche. Donc le taux d'intérêt يقدر يكون في لو طون يقدر يكون فيكس. دونك هنا على حساب لونتربريز شنو اختارت، ولكن غالبا تيكون تري ديفيسيل بور لونتربريز لان كتعرف بان لوبيراسيون ديال لونتربريز كتكون كتلعب في سميتو في سكون ابل دي بريفيزيون. يعني تقدر انها تغياليزي داك لو بوت ديالها وتقدر ما تربحش انها في او نيفو ديال المارشي. دونك هنا كيبقى عندها ان بروبليم ديال انها نون رومبورسمون ديال داك الكريدي. تقدر لونتربريز تلعب على سكون ابل لوتو فينانسمون هو اللي كيهمني انايا او نيفو ديال هاد ليبيزود ولا كيهمني او نيفو ديال هاد لاناليز فينانسيير. سي كوا لوتو فينانسمون؟ سي كو لونتربريز il doit financer elle-même، يعني تفينانسي راسها براسها. يعني ما غتحتاج لا الانستيتيوشن فينانسيير ولا الاسوسيي ولا اي واحد من هادو اللي ذكرنا من قبل. يعني يوسيفي باش لونتربريز انها تجمع ولا المجموعه ديال واحد البركه تاع الفلوس وديرها وتقضي بها كاع الحاجات اللي غتحتاجها لا او نيفو ديال الاكسبلوطاسيون ولا او نيفو ديال الانفستيسمون. مزيان. دونك منين غتجيب لونتربريز هادشي؟ مزيان. اول حاجه غنعاود نرجعكم عاوتاني لفين غنردكم الاس ا. دونك لا بلوبار فيكم غادي يكون ماشي لا بلوبار مي كلكم غتكونوا عارفين لامورتيسمون اللي هو واحد لامواندريسمون ديال لا فالور ديال واحد لا ماشين ولا ديال واحد
سميتو واحد لي موبيليزاسيون كاينه في لا كلاس 2 يعني كتنقص من لا فالور ديالها اي بار لا سويت باش انا نغاردي لو ميم نيفو دو برودكسيون ديالي كنبقى خدام بسكون ابل لامورتيسمون اللي من خلالو كنحاول انني ندير واحد البريفيزيون او نيفو دو فوتور باش هذيك لا ماشين d'ici واحد لا durée précise الا مشات حتى مات خصني ندير ليها سكون ابل لو رونوفلومون. Donc au niveau de l'analyse financière, les dotations d'amortissement c'est un investissement pour l'entreprise. علاش حيت كيمكنها من انها ترومبلاسي واحد لا ماشين اللي غاديه ولا اللي ديجا مات au niveau de l'entreprise. Ça veut dire مات يعني مابقاش كتعطي الميم productivité que par avant. Ça marche. Donc حنا au niveau ديال هاد لا كاف عندنا جوج ديال لي ميثود. كاينه لا ميثود كي سابيل لا ميثود additive ça marche اللي فيها كنستعملوا le résultat net ou les dotations et les reprises يعني ce qui concerne l'amortissement en général هو اللي كنخدموا به باش نخرجوا ce qu'on appelle la capacité d'autofinancement de l'entreprise. Comment ça? Donc اول حاجه عندنا هي le résultat net de l'exercice. Le résultat net de l'exercice تناخذوها بيان سور من سي بي سي ديالي يعني هي اخر ريزولتا ابري لامبو ça marche هي لا ريزولتا ابري امبو. Et par la suite, كنزيد عليها l'ensemble ديال les dotations telles que dotation d'exploitation, dotation financière ou dotation non courante. وهاد les dotations ثلاثه راه كاينين كلهم au niveau ديال سي بي سي يعني غادي نرجع على السي بي سي ديالي وناخذهم ناخذ dotation d'exploitation dotation financière dotation non courante ونحط لي مونطون ديالهم هنايا قدامي au niveau ديال هاد الطابلو ديال المونطون ça marche. Et par la suite كنمشي كناخذ reprise d'exploitation reprise financière ou reprise non courante اللي عندي au niveau ديال سي بي سي وكنركب لهم كلهم الموا. ça veut dire quoi باللي كناخذ الريزولتا نت ليكزرسيس سوا كانت موا سوا كانت بلس وكنزيد عليها l'ensemble ديال لي دوتاسيون يعني dotation d'exploitation dotation financière et dotation non courante وكنحيد منها l'ensemble ديال لي reprise d'exploitation reprise financière ou reprise non courante et كنحيد aussi les produits de cession وكنزيد la valeur nette d'amortissement. هاد البرودوي de cession ou la valeur nette d'amortissement غتلقاوهم بجوج au niveau ديال l'encourant. Ça veut dire quoi? Des produits de cession et il existe ou les figure sur les produits non courantes ou la valeur nette d'amortissement il existe aussi au niveau des charges non courantes. Ça marche. Donc je récapitule le résultat net de l'exercice plus dotation d'exploitation plus dotation financière plus dotation non courante moins reprise d'exploitation, moins reprise financière, moins reprise non courante, moins produit de cession, plus la valeur nette d'amortissement, la capacité d'autofinancement. La capacité d'autofinancement. Il y a la capacité de trouver positif ou de négatif. De cas, quand je trouve positif, c'est que l'entreprise a une capacité de financer leur activité normale. Ça marche. Donc انا au niveau de la description كيف ما العاده راه غنخلي لكم واحد لو لين فيغ ان دوكيومون داناليز اللي غادي يعاونكم اللي فيه لي كومونتير كاملين اللي غتحتاجو au niveau de l'analyse financière. ابري باش نخرج انا لوطو فينانسمون ديالي يعني المونطون اللي غادي تفينونسي به لونتربريز لوبيراسيون ولا لي زوبيراسيون ديالها كنحيد لي ديفيدوند. شنو هما لي ديفيدوند؟ هما لا بارتي ديال بارتي ديال البينيفيس ديال لي اسوسي ديالي au niveau ديال الريزولتا اون جينيرال. Ça marche. دونك ملي كنحيد مشيت لا كاباسيتي دو فينانسمون كنحيد منها لي ديفيدوند اللي بغيت نفرق على لي سكون ابل لي اكسيونير ولا لي اسوسي ديال لونتربريز. اي بار لا سويت داكشي اللي كيبقى ليا اون لوز ابل اوتو فينانسمون دو لونتربريز. هذه كانت لا ميثود additive. On passe directement pour la méthode soustractive. Donc au niveau de la méthode soustractive, bien sûr, au niveau de la méthode soustractive, كتبازي على جوج ديال الحوايج ولا بلوتو ثلاثه. خصك يكون عندك لو سي بي سي، تكون عندك طابلو فورماسيون دو ريزولتا، ويكون عندك لا ميثود اديتيف. Ça marche. La méthode additive, la capacité de financement. علاش؟ حيت bien sûr من سي بي سي غادي نهزو لا plupart des informations. Au niveau de l'état de solde gestion ou le tableau de formation de résultats, غادي ناخذوا des informations concernant l'excédent brut d'exploitation ou l'insuffisance brute d'exploitation. يعني انا حسبت لا بارتي الاولى من tableau de formation de résultats ما غاديش نخرج لي بي او ولا l'insuffisance brute d'exploitation. علاش قلت لا ميثود اديتيف؟ حيتاش ردوا معايا البال وسطروا عليها مزيان. فاش نكون خدام هنا او نيفو ديال الميثود سوستراكتيف، اي دوني خدمت بها او نيفو ديال لاديتيف غادي نحيدها
عاد داكشي اللي بقى هو اللي غادي ندخل في السوستراكتيف. داكشي علاش قالوا لها سوستراكتيف، يعني اي شارج ولا اي برودوي خدمته في لا ميثود اديتيف غادي نحيدو هنايا عاد نجي لا ميثود سوستراكتيف ونحطو. كيفاش؟ على عكس لا ميثود اديتيف هنايا غادي نقصو لا شارج ونزيدو لي برودوي صافا. ولكن اي كونت كنا ديجا خدمنا بكونت منه ولا شي حاجه ولا كنا خدمنا به، يعني ما غيتعاودش او نيفو ديال سوستراكتيف. دونك حنا ملي نكونوا خدامين انا غادي نعطيكم مثال كومون سا مارش. دونك ليكسيدون بروت كيف ما قلنا غادي نجيبوه من طابلو دو فورماسيون دو ريزولتا. ترانسفير دو شارج ما غتلقاوش كونت سميتو ترانسفير دو شارج، ولكن غتلقاو سكون ابل واحد لو كونت كاين او نيفو ديال ليكسبلوطاسيون. غادي نحاول اني نرجع معكم للسي بي سي سا مارش. فوالا reprise d'exploitation point virgule transfert de charge. Reprise d'exploitation point virgule transfert de charge. Donc au niveau ديال هذا المونطون اللي عندي مثلا هنايا 417 974. دونك اشنا هو هذا المونطون؟ هذا المونطون هو فيه reprise d'exploitation et aussi fait transfert de charge. Ça marche, donc fait les deux à la fois. Donc ملي نكون انا خدام خصها تكون عندي une indication qui concerne le transfert de charge باش par la suite انايا فاش نكون بغيت اناليزي en méthode soustractive غادي نحيد les reprises d'exploitation اللي ديجا خدمنا بهم au niveau ديال الميثود additive. Ça marche, je vais vous montrer comment. Voilà, خدمنا هنا بلي reprises d'exploitation لي فوالا درنا ليهم الموا. دونك هذوك لي reprises d'exploitation ما غنبقاش نخدم بهم غنحيدهم. Ça marche, وغادي نهز غير la partie اللي concerne اش le transfert de charge اللي هي اللي غادي نجيبها directement لهنايا au niveau ديال transfert de charge. Ça marche. Autre produit d'exploitation. Ça marche. En ce qui concerne notre produit d'exploitation ما فيها حتى شي اشكال. دونك غادي نمشي نجيبها من السي بي سي ديالي. Autre charge d'exploitation aussi la même chose. Ça marche. راه كيف ما تشوفوا راه كل حاجه قدامها السين اللي بتخدموا بها. Dotation d'exploitation relative à l'actif circulant. Ça marche. Ça veut dire quoi? Que au niveau ديال les dotations d'exploitation اللي خدمت بهم au niveau هنايا ça marche, dotation d'exploitation ها هما بالبلوس. كاينين فيهم des dotations qui ont relatif à l'actif circulant. Donc ها هما les dotations d'exploitation d'amortissement et de provision. غادي يجي يقول لي au niveau ديال l'exercice باللي كاينين des dotations au niveau ديال هذه dotations qui concernent l'actif circulant. Donc في هذا le cas انايا au niveau de l'exercice je vais prendre هنا هما غير les dotations qui concernent l'actif circulant. Ça marche. Donc je vais négliger les dotations d'exploitation اللي كنت خدمت بهم déjà au niveau de la méthode additive. On passe. Ça marche. Donc عندنا les produits financiers. رطوا معايا البال les produits financiers وغادي نرجع les produits financiers au niveau ديال السي بي سي ديالي. انا كنعطي مثال هنايا غير باش تفهموا le principe comment ça marche. واضحين؟ عندنا les produits financiers هنايا عندنا produits titres de participation, gain de change, intérêt ou reprise financière. إلا لاحظتوا هاد reprise financière transfert de charge استعملناها déjà au niveau ديال اش؟ au niveau ديال la méthode additive. Ça marche هي reprise financière. Donc إلا ما كانش معاها شي transfert de charge ولا ما عطانيش indication على transfert de charge اللي كانت فيها donc le total اللي غادي نحط au niveau ديال méthode soustractive ce n'est que 0. Ça marche. Donc غادي ندير produit financier. اش غادي ندير؟ غادي نشد total ديال produit financier, total du produit financier ونحيد منه الريبريز financier. Ça marche. و le reste هو اللي غادي نحط au niveau ديال المونطون ديالي. Même chose pour les charges financières. غادي نرجع les charges financières اللي عندي au niveau ديال هذا سي بي سي هذا. Donc voilà les charges financières, les charges d'intérêt, perte, autres charges, aux dotations financières. Dotation financière, on a utilisé la dotation financière au niveau de la méthode additive. Donc اش غادي ندير؟ غادي ناخذ total ديال les charges financières وغادي نحيد منه dotation financière و le reste هو اللي غادي نجي نحطو هنايا قدام les charges financières. Ça marche. Produits non courants, la même chose. يعني غادي نمشي نطلع على produits non courants au niveau ديال السي بي سي ديالي. Donc les produits non courants عندي produit de cession d'immobilisation. déjà خدمت بها فين؟ خدمت بها au niveau ديال الميثود additive et aussi خدمت بريبريز non courante. ça marche. donc ملي نكون خدام au niveau ديال soustractive غادي نجي البرودوي non courant ونحيد reprise non courante اللي خدمت بها في الميثود additive ونحيد البرودوي de cession d'immobilisation اللي خدمت بها aussi في الميثود
additive ou le montant اللي بقى ليا هو اللي غادي نجي نحط au niveau ديال البرودوي non courant. Même chose pour les charges non courantes غادي نمشيو نرجعوا للسي بي سي ديالنا au niveau ديال les charges non courantes le VN immobilisation CD خدمنا بها au niveau ديال الميثود additive et aussi les dotations non courantes aux amortissements et provisions خدمنا بها au niveau ديال la méthode additive. Donc غادي نيجليجيوهم بجوج و لو ريست اللي غادي يبقى عندي هو اللي غادي نحط هنايا قدام charge non courante في الميثود soustractive. Bien sûr, l'impôt sur le résultat, c'est une donnée au niveau de l'exercice. Il y a impôt sur le résultat. À ne pas confondre entre impôt et taxe et impôt sur le résultat. L'impôt sur le résultat, il existe au pied du CPC. Ou à la CPC. Ça marche. Ou l'impôt sur les sociétés. Mais impôt et taxe, là. Au niveau de la méthode soustractive. Ça marche. Quand tu dis que je donc, quand j'ai اش كندير كناخذ l'excédent brut ولا l'insuffisance brute d'exploitation على حساب لا سين ديالو كنزيد عليه les transferts de charges d'exploitation كنزيد عليه l'autre produit d'exploitation كنقص les autres charges d'exploitation ونقص les dotations d'exploitation relatives à l'actif circulant كنزيد les produits financiers من بعد ما ريغليتهم حيدت منهم les charges اللي خدمت بهم ولا les produits اللي خدمت بهم au niveau ديال la méthode additive كنقص la charge financière كنزيد les produits non courants وكنزيد نقص les charges non courantes. Ça marche كيف ما قلت لكم on a réglé هاد les quatre هادو. Ça marche حيدنا الحوايج اللي كنا خدمنا بهم au niveau ديال l'additive وكنقص l'impôt sur le résultat qui existe en bas ou là en pied du ce qu'on appelle CPC ديالي تعطيني la capacité d'autofinancement donc غادي يعطيني même résultat que l'additif يعني la capacité d'autofinancement ما غاديش تبدل ça reste les mêmes باش نحيد منها dividende اللي غتكون une donnée اللي هي fixe au niveau de l'exercice باش تعطيني ce qu'on appelle l'autofinancement. Donc comme conclusion خاص la capacité d'autofinancement en méthode additive et soustractive يكونوا ايغو يعني الا خرجت لك وحده صغيره ولا وحده كبيره بيان سور عندك واحد الخطا او نيفو ديال الحساب اي بار لا سويت تو دوا ريكتيفيي لي ريزولتا ديالك ولا تو دوا ريكتيفيي لي كالكول. لا بلوبار دو طون لي بروف ما كيدومونديوش لكم هاد لا ميثود الثانيه علاش لانها فيها شويه ديال الخدمه وكتبي شويه ديال التركيز بيان سور ليكزامان تيكون فيه ساعتين ما يقدروش انهم يعطيوكم كاع داك الكم الهائل وحتى الا بغاو يعطيوها لكم خصهم يعطيوكم ديجا يكون واجد عندكم ليطا دو سول جيستيون وتكون واجده عندكم سكون ابل ليطا دو سول جيستيون تقريبا كامله يعني الطابلو دو فورماسيون دو ريزولتا ولا كاباسيتي دو فينانسمون. كاينين دي جروب اللي كيتعطاو ميثود سوستراكتيف تقريبا كامله يسوفي باش يكمل دي شيفر لي مونكون يعني تعطيه واحد سي بي سي تعطيه الميثود سوستراكتيف واجده يعني الديفيدوند كاباسيتي تعطيه ترانسفير اكسيتيرا. هو كاينين دي مونطون اللي هو خصو يخرجهم او نيفو ديال ليكزارسيس يحيدهم يريغليهم بحال مثلا هاد برودوي نون كورونت ولا شارج نون كورونت يريغليها عادي يجي يحط لنا المونطون هنايا اللي بتكون كيفيغور سور لا ميثود سوستراكتيف. دونك شير ايكونوميست لهنا غادي نكونوا سالينا مع هاد الحلقه هذه اللي من خلالها هضرنا على سكون ابل لا كاباسيتي دو توفينانسمون دو لونتربريز بار لي دو ميثود اديتيف اي سوستراكتيف. حاولنا ما امكن اننا نكونتورنيو كاع الحوايج اللي يقدروا انهم يهمكم او نيفو ديال هاد لي ميثود وعطيناكم المعلومات اللي كنتمنى يكونوا كافيين. بيان سور اي حاجه ما بانش ولا اي حاجه ماشي هي هذيك انا جيسبر بيان انكم تعطيوني لي كومونتير ديالكم او نيفو ديال هاد لا فيديو. اي سؤال اي تساؤل اي شي حاجه ما بانش انا نعاود نشرحها لكم يسيفي باش تكتبوا لي كومونتير ولا ميساج سور لا باج فيسبوك. On a 300 économiques bien sûr, la plupart du coup غادي كنت عارفها. Et bien sûr j'espère bien انه بغيتكم من بعد ما تشوفوا هذا الفيديو تحطوا لي لي زيكزيرسيس اللي عندكم لونسومبل ديال لي زيكزيرسيس اللي بغيتونا نخدموهم ان شاء الله. اي بار لا سويت راه انا غادي نكونساكري كاع الوقت باش انني نصاوب هذوك ليكزيرسيس ونصحوهم اونسومبل ايتاب بار ايتاب باش ان شاء الله كل واحد يمشي ان شاء الله ساتيسفيك ويمشي ان شاء الله باش يدوز الامتحان ولا الكونكور ديالو وان شاء الله هاني. دونك من هنا حتى لا سيونس بروشين كنقول لكم يس ويكاند وبسلام عليكم.